السلام علیکم ورحمۃ اللہ۔ زکوٰۃ الفطر ءِ احکام چی اَں رمضان ءِ آخرا؟ ابن عمر فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ زکوٰۃ الفطر تمامیں مسلمانانی سرا فرض کتا، کسانیں بکا، مزنیں بکا، بالغ، نابالغ، مردین، جنین، درستانی سرا۔ اور اشی مقدار چچکی؟ اشی مقدار یک صاع نا یا کہ یک صاع دان، جو کہ 2.5 کلو بنی، یعنی 2.5 کلو یک مردمی سرا نا یا کہ دان، آ زکوٰۃ آئی سرا فرض ہے۔ ابو سعید الخدری فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دورا ہما چکا کہ زکوٰۃ دیگے طاقت نبیتا تو آئی لوگے مسترا آئی حصہ زکوٰۃ داتا۔ و زکوٰۃ الفطر چی چیزے اور اشیا دیگے مقصد چی ہے؟ روچگی حالتا جو غلطی بیتگا انسان گوما، آئینی پورا کنگے واسطہ، آئینی کور کنگے واسطہ زکوٰۃ الفطر۔ اور دومی زکوٰۃ الفطر مقصد ہمشے کہ جو لاتے غریباں آئینا ورگا نیستے، تو عید روچ وشے روچے، او اے عید وشے روچا بے ورگ مباں۔ زکوٰۃ الفطر عیدا چہ دو روچ پیسر ادا کنگ بی۔ تو بلے افضل تر ہمشی کہ مردم عید نمازا چہ پیسر ادا بکنتے تو بہتری۔ یعنی عید نمازا چہ پیسر اور رمضان آخری شپا، آخری روچگا۔ ابن عباس فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ عید نمازا چہ پیسر زکوٰۃ الفطر، تو کہ اگا عید نمازا چہ رند تئے آ عادی صدقہ ایں۔ یعنی حدیث مقصد ہمشی کہ عید نمازا چہ پیسر جو زکوٰۃ الفطر ما دئیں، آ زکوٰۃ الفطر حسابا حساب بی، اور اگا ما عید نمازا چہ رند دئیں گڑا عادی صدقہ حساب بی، زکوٰۃ الفطر حساب نہ بی۔ و بس اللہ مئے شمئے اے رمضان ماہ عبادتاں قبول بکاں۔ و جزاکم اللہ خیر۔